پتہ ہی نہیں میں نبی ہاں. نبی پامے ماں دے پیٹ وچ ہوے پامے ہوے عالمے پامے ہوے دنیا وچ نبی نبی ہے. ٹائم نہیں تفصیل جاندا. عیسیٰ علیہ السلام پیدا ہوئے تے قوم آکھیا مریم نو تیری شادی ہوئی تیرا نکاح ہویا تیرا دولہا ویکھیا اے کتھوں لے آئی. اللہ فرمایا جبریل جا مریم نو کہہ اے جڑا دنیا تے آیا ہے خود دسے گا میں کون ہاں. اے کون ہے؟ قوم آ گئی انہاں آکھیا کون ہی تیرا دولہا کتھے؟ مریم آکھیا اے جڑا تہاڈے سامنے وے اے خود دسے گا میں کون ہاں. انہاں آکھیا مریم خیال کر کدی دودھ پیندا بولیا؟ اللہ فرمایا اج بولے گا تیرا میرا بچہ نہیں بولدا اے بولے گا. اے اللہ دا نبی ہے نا اللہ دا رسول ہے. عیسیٰ نے ماں دی گود چو اعلان کیتا انی عبداللہ میں اللہ دا بندہ ہاں آتانی الکتاب وجعلنی نبیا میں ایویں دنیا تے نہیں آیا میں نبی بھی بن کے آیا ہاں تے کتاب بھی لے کے آیا ہاں. میں نبی بھی کتاب بھی پتا چلیا نبی خالی نہیں آندا نبی لے کے آندا ہے. اے تے عیسیٰ دا مقام ہے جن نے میرے نبی تے ایمان لے آنا تے پھر کملی والے دا کی مقام ہوئے گا. ہن سن عیسیٰ علیہ السلام آؤ اعلان کر چھڑیا قوم حیران ہو گئی دوستان گرامی. پھر اس عیسیٰ نے میرے نبی دی آمد دا اعلان کیتا سی. اج سن کیا جانا ہے کہ سنیاں کیوں ملاد منانا ہے؟ اے تے اللہ دے رسولاں نے میرے نبی دی آمد دا ذکر کیتا مبشرا میری قوم میرے تو بعد ایک رسول آئے گا جے خوشخبری دین لگا او دا ذکر سن کے تہاڈے چہرے تے بہار آئے گی. میرے تو بعد ایک نبی آئے گا او دا نام احمد مشتبہ ہوے گا. ہن سن گل دور چلی جائے گی. ادھر مکے دائیاں آئیاں اٹھ ادھر یہودی نے اعلان کر چھڑیا انہاں کیا دلیل کیے کہ او نبی ہے اٹھ بچے نے وضاحت کرنا نبی کیڑا ہے. انہیں آکھیا تو رات وچ لکھیا اللہ دے نبی دی نشانی ہوے گی او دے جسم تو کپڑا ہٹاؤ او دے سجے بازو تے ایک والا دا گچھا ہوے گا اس تے کنگھی پھیرو تے نام محمد دی مور نکھر کے تہاڈے سامنے آ جائے. انہاں جا کے نہ یہودیاں بوئے کھڑکائے سارے آنے جدو اٹھواں بوا کملی والے دا آیا انہاں جا کے نہ بازو تو کپڑا ہٹایا تے والا دا گچھا ویکھیا انہاں آکھیا تے ٹھیک ہے ہن نام محمد وی ویکھنا ہے. انہاں کنگھی پھیری نہ تے میرے نبی دا اسم گرامی نکھر کے انہاں دے سامنے آ گیا. او ادھر حلیمہ آ گئی دروازے تے دستک دتی حضرت آمنہ آنسو بہاری نے اج میرے ویڑے آن والا کوئی نہیں. حضرت حلیمہ دروازہ کھٹکایا آمنہ نے بوا کھولیا حضرت آمنہ ویکھیا غربت دی تصویر حلیمہ سامنے میرے نبی نے اسی واسطے غریباں نال پیار کیتا. دوستاں نے گرامی حلیمہ نے حضرت آمنہ دی بارگاہ چھج جوڑے اے حلیمہ بوئے تو خالی نہ موڑی میں رستے رستے تو بڑے بڑے آوازاں سنیاں بڑے بڑے نظارے ویکھے اے آمنہ اپنا لال میرے حوالے کر دیں. حضرت آمنہ نے فرمایا سن میرے نبی دا میلاد میرے نبی دی ماں کولوں. حضرت آمنہ نے فرمایا حلیمہ سن ہوے گا میرا پتر یتیم ہے پر حلیمہ سن لے میرا پتر بڑیا حضرت آملہ نے فرمایا جدو میرے شکمہ تر دے اندر اللہ دا محبوب جلوہ فرمایا میں جس سخت پتھر تے پیر رکھ دی سا پتھر موم ہو جاندہ سی پتھر نرم ہو جاندہ سی کوئی پکڑی میرے اگے نہیں سی چل دی میرا ادب کر دی سی میں کنویں تو پانی لہر جاندی سا بیبیاں ڈول سٹدیاں سن رسا کھچدیاں سن پانی اتا آیا سی مینوں رسا کھچن دی لوڑ نہیں پانی میرے قدمہ چھلانگا مار کے آندا سی پانی جوش ماردا سی. حلیمہ نے میرے نبی دیا شانہ سنیا دوستان گرامی حلیمہ رو پئی مینوں چہرہ وکھا کدھرے میری روح نہ نکل جائے مینوں وکھا تے سہی. حضرت آمنہ اندر لے کے گئی جس کمرے وچ میرے نبی آرام فرمانے اس کمرے دے اندر خوشبواں دے ہلے سن خوشبواں دے ہلے سن. حلیمہ اندر داخل ہوئی میرا نبی سفید صفوق دے کمبل دے اندر جلوہ فرما. حضرت حلیمہ نے میرے نبی دے چہرے تو کپڑا ہٹایا میرے گولے دے تاجدار پیر سید
میر علی شاہ تاجدار گولہ پیر سید میر علی شاہ رحمت اللہ تعالی آپ نے قلم چکیا آپ اسی مقام تے فرماندے نے مکھ چند بدر شاہ شانی متے چمک دی لاٹے نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھ نے مد بھریا اس صورت نو میں جانا تھا جانا کے جانے جہانا کا سچ آکھا تیرا بدی میں شانا کا جس شان تو شانا سب سبحان اللہ اجمل کا آسنا کا ما اکمل کا کتے میرے علی کتے میرے علی کتے تیری سنا کچھ بات اکھی کتے چاندریا حضرت حلیمہ نے منظر رکھیا پوچھیا منا میں بڑے بڑے بچے ویکھے اج تک میں ایسا سرما اکھ چ ویکھیا نہیں اے حلیمہ سرما کتھوں لے آندی حضرت آمنہ نے فرمایا اے حلیمہ سن لے میں سرما پایا نہیں زلفا سواریاں نہیں میرا پتر تیار ہو کے آیا ہے اللہ نے تیار کر کے گھلیا تاکہ دنیا بھی کوئی تائی اے دعویٰ نہ کرے میں سواریا تے مصطفیٰ تے نکھار آیا اللہ نے فرمایا میں دس دیا میرا نبی تیار تھوڑے کل ہون نہیں آیا میں اللہ خود اپنے محبوب نو تیار کر کے گھلیا ہے اللہ فرماندا میرا نبی میرا حبیب ہے دوستان گرامی حلیمہ نے چہرہ ویکھیا حج جوڑ کے آکھیا لال مینوں دے دے مینوں کوئی مال کوئی محافظہ نہیں چاہیدا دوستان گرامی میرے آخری جملے نے حضرت حلیمہ میرے نبی نو لے کے نکلیاں او سواری جڑی ٹردی نہیں جڑی چلدی نہیں جڑی کمزور جڑی دودھ نہیں دیندی حضرت حلیمہ نے میرے نبی دے رحمت والے جوڑے ڈاچی تے رکھے تے ڈاچی نے نچنا شروع کر دیتا ڈاچی نو اللہ نے تیزی عطا فرما دیتی او دائیاں جڑیاں اگے نکل گئیاں سفر طے کر چکیاں حلیمہ دی سواری نو اللہ نے انج تیزی دتی دوستاں گرامی دائیاں پیچھے حلیمہ اگے دائیاں کہن لگیاں حلیمہ رک جا دس تے صحیح اے سواری کتھوں لئی آ حلیمہ تیری سواری تے بڑی کمزور حلیمہ نے آکھیا جنوں تسی چایا نہیں میں چاہی رہنی آ جنوں تسی چایا نہیں میں چاہی رہنی آ نال آمنا ڈانڈا چیتے بٹھائی رہنی آ مل کے پڑھ لو جنوں تسی چایا جنوں تسی چایا نہیں میں چاہی رہنی آ نال آمنا دوستو انج نہیں اے تے حلیمہ نو پوچھ میرے نبی دیا غلاما انج میرے نبی دا ذکر نہ کر مل کے پڑھ لے جنوں تسی چایا نہیں میں نال میں نہ ڈانڈا چیتے بٹھائی رہنی آ کلی میں نہیں لٹی لٹی کھل کتا مامی ہے حلیمہ نے دسیا کلا میرے تے کرم نہیں اس نبی دے صدقے آج سارے تے کرم ہو گیا کلی میں نہیں لٹی لٹی کھل کتا مامی ہے اکو ساڈا جانی ہے تے اکو ساڈا حامی حلیمہ میرے نبی نو لے کے نکلی دوستانے گرامی ویڑے پہنچی کلی پہنچی خاون کہن لگا ڈاچی دا دودھ کوئی نہیں بچہ تلے آیا بچے نو کیویں پالاں گے بیوی کہن لگی اے بڑے رحمتاں والا اے تیرا مت والے جوڑے ساڈی کلی لگے نے اج ڈاچی دا دودھ چو کے ویکھ برکت پے جائے گی حلیمہ دے خاوند حارث نے ڈاچی دے تھڑا نو ہتھ لایا حلیمہ فرماندیاں نے میرے گھر دے برتن مک گئے پر دودھ مکدا ہی نہیں حلیمہ دے دوستانے گرامی دائیاں نے بوا کھڑکایا آکے آکے حلیمہ ایک گل تے دس تیرے گھر ڈیوے وچ تیل جوگے پیسے نہیں سی ہوندے تیرے گھر دودھ نہیں حلیمہ جتھے تیریاں بکریاں چردیاں نے ساڈی وی اوتھے ساڈیاں بکریاں دے تھڑا چ دودھ نہیں ڈاچیاں دے تھڑا چ دودھ نہیں اے حلیمہ تیرا دودھ مکدا نہیں اے حلیمہ معاملہ کی ہے حضرت حلیمہ نے جواب دتا جنوں یتیم سمجھ کے چھڑیا جے او جدوں دا میرے میڑے مڑیا اے میرے ویڑے چ کسی چیز دی کمی انہیں آکے حلیمہ تیرے ویڑے چھ ایڈا نور ایڈی چمک ایڈی واتے ایکیویں حلیمہ انتظام حلیمہ نے جواب دیتا میں نو رب دی ذاتی قسمے جدو دا میرے ویڑے اللہ دے محبوب دے چھوڑے لگے رہے میں نو ٹیوہ جلہان کی لوڑ نہیں
دی ایتے چہرے دے دا نورے میں بیٹھی مکے وہاں شام دے محل وندیاں میں بیٹھی مکے وہاں شام دے محل وندیاں دوستانے گرامی ایک دائی آئی حج چھوڑ کے کہن لگی امینی صاحب دائی کہن لگی اے حلیمہ پھر او پتر وکھا تے سہی جے دے سکتے ایڈا کرم ہویا ایڈیا رحم پویاں حلیمہ کہن لگی آ وکھاواں حضرت دوستانے گرامی حلیمہ کمرے چ لے کے گئیاں میرے نبی دے چہرے تو دائی نے کپڑا ہٹایا دائی دے آنسو نکل آئے حلیمہ دے قدماں تے گر گئی عرض کردی حلیمہ اک میری آرزو اے کدی پوری کر دے حلیمہ آکھیا کیڑی آرزو دوستانے گرامی سنو گے ایمان تازہ ہوے گا جنہیں نت خانے مل کے پڑھ لینا دائی کہن لگی حلیمہ میری آرزو اے پوری کر حلیمہ کہن لگی مینوں شرمندہ نہ کر کی منگدی ہے دائی کہن لگی اے حلیمہ صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ مینوں صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ مینوں اے حلیمہ تیرا لال بڑا سونا ہے تیرے بکریاں دا واڑا میں صاف کراں گی حلیمہ اگلا وعدہ وی بڑا ضرور ہوے گا تیرے کار جیواں گی تے تیرے نال مراں گی تیرے کار جیواں گی تے تیرے نال مراں گی صاف کراں گی میں ککھاں والا تارا حلیمہ میں کھیلے صاف کراں گی میں ککھاں والا تارا حلیمہ مینوں نس کے بازاروں تیرا سودا بھی لہاواں گی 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 صاف کراں گی میں بکریاں دا واڑا حلیمہ میں حضرت حلیمہ دے سامنے دائی حج جوڑ کے کہن لگی اے واقعی کوئی شک نہیں اتنا حسین چہرہ میری آنکھ نے ویکھیا نہیں اتنا سونا سرما میری آنکھ نے ویکھیا نہیں اتنی چمک میری آنکھ نے ویکھی نہیں اے حلیمہ مینوں اپنی غلامی چ رکھ میں جی تیری گھر دی خدمت کراں گی سونے دا دیدار وی کراں گی حلیمہ نے فرمایا ٹھیک ہے دوستانے گرامی اگے کی بنیا ٹائم نہیں حضرت حلیمہ دوستانے گرامی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دورے رسالت بھی پایا اس حلیمہ نے میرے نبی دا دورے ویکھو نا چند چور آ گئے چور آئے نا تے لوگا رولا پا دیتا چور چور میرے نبی نے نا چھوٹی جی عمر ہے 7 یا 9 سال میرے نبی نے دسترخوان بچھایا فرمایا بہ جو میرے مہمانوں بہ جو میرے مہمانوں او چور بڑے حیران اسی چور آ فرمانے نے مہمانوں عمر ویکھو دسترخوان تے بیٹھے نا تے آکھن ایک دوجے نوں معاملہ کی ہے اسی چور سارے رولا پایا اے آدم میرے مہمان میرے نبی نے فرمایا کیویں آئے ہو انہاں آکھیا اسی بکریاں چوری کرنا ہے میرے نبی نے فرمایا بکریاں تے نے میری ماں حلیمہ دی دودھ جتنا چاہیے جی مکن نہیں دیاں گا چوری کرن میرے نبی نے پیالے بھر بھر کے نا سارا نو پلائے بار بار رج گئے کہن لگے بھائی بڑا کرم ہو گیا اتنا خوبصورت چہرہ اور اتنا مہمان نواز تھوڑی دیر بعد نا دوڑ دے لوگ ڈنڈے چک کے آ گئے تے ماں حلیمہ بھی نال کہ چور آنے کدھر میرے نبی کریم نے نقصان نہ پہنچان پر رب فرمایا سونے تیرے نیڑے کوئی آئے گا نہیں میں تیری جان دا محافظ بن ادھر چورا ویکھیا وچ او آ گیا جے ڈنگا لے کے ایک چور کہن لگا جدو تک ساڈے سامنے سونی صورت والا ہے ساڈے نیڑے کوئی آ سکدا ہی ساڈے نیڑے کوئی نہیں آئے گا کوئی بگاڑ کچھ نہیں سکدا او آئے نا چور میرے نبی نے فرمایا چور نہیں میرے مہمان نے چور میرے نبی نے فرمایا مہمانوں نے نہیں کی تھی سارے چلے گئے چور بڑے حیران واپس پرتے نا وقت آ گیا میرے نبی دے اعلان نبوت کرن دا
کلمہ پڑھن لوگان میرے نبی کلمہ پڑھا کے دسن نمازہ پڑھ جہاد ساری ترکینہ کرننا رانا حفیظ صاحب اے میرے نبی ترکینہ کر رہے ہیں نا ایک بندہ آیا کلمہ پڑھن میرے نبی نے کلمہ پڑھا کے نا اس وقت توجہ نہ کیا وہ پڑھ کے نکل گیا انہوں خیال آیا کہ سارے کولو نبی کریم نے نام پچھیا پتہ پچھیا کچھ تلقین کیتی میں نو کچھ بھی نہیں آکھیا وہ بڑا پریشان ہویا وہ دوبارہ نا میرے نبی دے کول شرما شرما کے آیا سرکار نے فرمایا کیوں آیا میرے نبی سمجھتے گئے مسکرا پے سرکار سمجھ گئے اے آیا کیوں ہے میرے نبی نے فرمایا کیوں آیا عرض کردا سنیا ایک گل دس سارے نو کلمہ پڑھایا جے میں نے سارے کول پچھیا جے تیرے باپ دا کی نام ہے تیرا اباؤ اجداد کتھوں آئے ہیں میں نے نہیں پوچھیا میرے نبی کریم دے چہرے تے بہار آ گئی یوں مسکرائے کہ جہاں سی کلیوں میں پڑ گئی یوں لب کشا ہوئے گلستان بنا دی میرے نبی نے فرمایا تن میں بڑا پرانا جاندا ہاں کہن لگا میں تے اج تک ملاقات نہیں کیتی کیویں فرمایا یاد کرو ویلا جدوں میری ماں حلیمہ دیاں بکریاں چوری کرن آئے سو دسترخوان بچھا کے میں دودھ پلایا سی میں دودھ پیش کیتا سی اسی واسطے یہ حلیمہ پہ دیکھو لا نہیں یہ مقام چونو چرا نہیں اور یہ خدا سے پوچھے وہ مول تھے اور جو بکریاں تیری چرا گئے دیکھو نا ایک دن شیمرز کر دی اما جان اجازت دیو میرا ویر بکریاں چران چلے میرے نال فرمایا نا نا آمنہ دی امانت تے کچھ جنگل دا درندہ نقصان پہنچائے گا میں جواب کی دیا گی پر پتہ نہیں بما من شیئ الا ویعلم انی رسول اللہ شے ہے ہی نہیں جب تک میرے رسول دی پہچان نہ کرے میرے نبی نے فرمایا اما میں دلاں نو توڑن نہیں دلاں نو جوڑن واسطے اجازت میرے نبی تر پہ جنگل شیر آ گیا شیر سارے دوڑا لائیا میرے نبی پتھر تے بیٹھ گئے ادھر شیما گھر اما جی شیر آ گیا فرمایا ویر کتے اما جی جنگل بیٹی سی تو منع کیتا سی کہ لے کے نہ جا ہن کی بنے گا حلیمہ دے آنسو نکلے دوپٹہ بھی یاد نہ رہا تھوڑ لا دتی آپ فرمانی نے میں گئی تے کی ویکھیا سنو گے تے ہر زبان تے سبحان اللہ دی آواز آئی حلیمہ فرمانی نے میں قریب گئی تے کی ویکھیا میرا محمد مصطفیٰ ایک پتھر تے چلوا فرمائے تے شیر میرے محمد مصطفیٰ دے قدموں نوں چوندا پیا شیر میرے نبی دے قدمہ نو پتہ چل گیا آخری گل کر کے میں اختتام کراں گا ایمان تازہ ہوئے گا میرے نبی دی ماں حلیمہ دی بکری گم گئی تلاش کیتی نہ بکری دا پتہ نہ لگیا سرکار نے فرمایا اما اجازت دینا میں ویکھاں تے صحیح کن نے تیری بکری تے حملہ کیتا ہے فرمایا نہ بیٹا کوئی گل نہیں بکری جاندی جائے پر تن میں نہیں جان دینا فرمایا اما جان میری فکر نہ کرو میں دیکھا تے صحیح توجہ کرنا میرے نبی کریم دے سامنے کسے دی جرات نہیں کہ میرے نبی نو انکار کر سکے حلیمہ نے اجازت دتی میرے نبی جنگل پہنچے فرمایا او جنگل دے درندیوں سن لو نواب صدیق حسن بپالی علی حدیث اشمامت الانبریاء لکھتے نے میرے نبی پیدا ہوئے تے مشرق دے جانورا مغرب وال مغرب دے جانورا مشرق وال ایک دوجے نو منہ کر کے مصطفیٰ دی آمد دیاں مبارکاں دتیاں ایتے جانور دا مقام ہے تے پھر انسان مبارک دے تے انسان دا کی مقام ہے ادھر میرے نبی فرمایا درندیوں کدی جرات ہوئی میری ماں حلیمہ دی بکری چوری کرن دی جلدی جلدی میرے سامنے آ جاؤ ایڈی گل کیتی کہ شیر نے مونچ پائی بکری میرے نبی دے سامنے آ گیا آ کے عرض کردا سونیا معاف کری اے کھان واسطے نہیں پریشان کرن واسطے نہیں فرمایا پریشان نہیں تے ہور کیتا کیا شیر عرض کردا سونیا جدو بکریاں چران تسی جنگل آئے سونا تے میں ویکھیا اتنا حسین چہرہ اج تک جنگل اچ اس اکھ نے ویکھیا ہی سونیا دیوانہ ہو گیا
تے میں اپنے ساتھیاں نوں دعوت دتی جتنے شیر سن کہ ایک اتنی سونی زلفاں والا بدوہا دے مکھڑے والا یاسین دے چہرے والا جنگل آیا جے ویکھو گے تے پیاسا بجھ جان گیا انہاں نوں دعوت دے کے ہے تسی آئے نہیں میں سوچیا ایسا طریقہ ہوے کہ مدینے والا جنگل آئے تے سارے نوں مصطفیٰ دا دیدار ہو جائے مینوں وی ہو جائے سنیا میں سوچیا ترکیب ایسی حلیمہ دی بکری چک لو مدینے والا بکری لین آئے گا مدینے والے دا اسے سب تے مینوں دیدار آؤ اگر جانوراں نوں میرے نبی نال اتنی محبت ہوے تے پھر میرے نبی دا امتی ہوے کلمہ پڑھن والا ہوے صاحب ایمان ہوے تے اودے سینے وچ عشق مصطفیٰ کیوں نہ ہوے تو دوستو اہی دعا ہے کہ میرے اللہ زندہ رکھ تے مصطفیٰ دی محبت ہی چراغ موت آئے تے مصطفیٰ دی محبت ہی چاہے تے جدو قبر ہی جائیں نا تے فرشتے آ کے کہن ما کنت تقولو فی حق حاضر رجل محمد تے میرے نبی تے بارے سوال ہوئے نا دس انہ دے بارے کی عقیدہ سی تے تیرے میرے بارے میرا نبی فرمائے انہوں نہ پوچھو میں کونہ میں نو پوچھو آج اسے قبر چ آن والا میرا عاشق ہے تے جنہوں میرے نبی پہچان لیا پھر ساریاں مشکلہ حل پریشانیاں پھر جنت انہوں ملے گی جتے اتھے بے کے میرے نبی دا ذکر سن کے خوش ہوندہ ہوئے گا جڑا اے نہ کہن دو وے ملاد شرک ملاد ملاد دا میں نہ پیدا ہونا یارو میرا نبی پیدا نہ ہوندہ تے کلمہ پھر کیویں چلدا اگر میرا نبی ہون نہیں تے کلمہ کدہ ہے اتھے اذان ہوئے یورپ عرب اشہد ان محمد رسول اللہ جتھے بھی ہوئے گی اے ہی ہوئے گی اللہ نے دس چڑیا جتھے میرا ذکر ہوئے گا اتھے میرے محبوب دا ذکر ہوئے گا خدا کی عظمت کیا ہے محمد مصطفیٰ جانے اور مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا جانے تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا ہو گئی زندگیاں ختم آقا اور قلم ٹوٹ گئے میری دعا اللہ رب العزت جتنے دوست بھی اس محفل دے اندر اس محفل دی زینت بنے میں ضروری سمجھا گا ملک آسم امان صاحب سائیں رفیق صاحب رانا حفیظ احمد صاحب اور ملک کاشف اکرم امان صاحب دانا شباز صاحب اے دوست اسلم رائی صاحب اور دوست اباب مولانا حبیب الرحمان سیالوی صاحب دیگر دوست اباب کہ جنہ لوگاں نے اس شدید سردی دے اندر میرے تہاڈے سمیت چلو میں تے ایتھے نال ہی رہنا وا جڑے دور دراز تو لوگ آئے نے اپنی مصروفیات ترک کر کے اج مہمان بنے نے تے مدینے والے دے مہمان بنے نے تو دوستو اج خوش نصیب نے رانا محمد اسکر صاحب کہ جنہ نے اپنے گھر دے باہر میلاد مصطفیٰ دی محفل سجائی دعا کرو انشاءاللہ انہوں نے پاسپورٹ جمع کرایا ہے اور میرے نبی دے شہر دے مسافر بڑھن گے کوئی قسمت والا بندا ہے مہمان مدینے والے دا ہوندا ہے کرم خوشبختہ تے سرکار مدینے والے دا اللہ تعالی سارے نبوت رسول دی حاضری نصیب فرمائے اما علینا الا البلاغ المبین محترم ایک دفعہ الحمد شریف تین دفعہ کل شریف اول آخر درود شریف پڑھ کے ثواب علامہ قاضی نگاہ مصطفیٰ صاحب دے سپرد کرو اور اس کا ثواب عاشق رسول عاشق مدینہ مخلص فی اللہ حاجی قادر بخش ٹھیکیدار مرحوم و مدفول دی روح نو وصال کیتا جائے گا جنہاں دا یکم ربیع الاول نو وصال ہویا او ساڈی محفلاں دی رونق سن انہاں دے روح نو وصال کیتا جائے گا پھر صلاۃ و سلام اور دعا بے شک کوئی شک نہیں قادر بخش کے دار فروغ بٹی صاحب اے دوست اباب واقعی کوئی شک نہیں جتھے بھی محفل ہوئے قادر بخش کے دار صاحب اس محفل تے نظر آندے سن تے رات بھی او ملی کہ جڑا مہینہ میرے نبی دی آمد دا مہینہ ہے جانک دن ضرور ہے دعا کرے کرو میرے اللہ ایسا مہینہ عطا فرما جڑا برکت ہوئے جدی نسبت تیرے محبوب نال ہوئے تو جو پڑے میرے ملک کر دے اللہ مصلی علی سیدنا مولانا محمد بارک مصلی مصلی علیہ میرے اللہ جو کلام پاک میرے مل کی گئی جو میں نے بیان کیا میرے اللہ اس کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما میرے اللہ اس کلام میں تمام ذکر و اذکار کا ثواب آقا علیہ السلام کی بارگاہ میں تحفہ پیش کرتے ہیں قبول و منظور فرما آقا علیہ السلام کے وسیلہ جلیلہ سے آدم علیہ السلام سے لے کر عیسی علیہ السلام تمام انبیاء کرام آپ کے والدین کریمین آپ کے ازواج مطہرات آپ کی اولاد آپ کے بیٹے آپ کی بیٹی ایک سنی آپ کی پیاری شہزادی فاطمہ الزہرا سلام اللہ علیہا بیٹیوں کی اولاد حسنین کریمین صحابہ کرام شہداء کربلا اولیاء کرام خاص طور پر غوث اعظم رضی اللہ تعالی عنہ میرے اللہ جتنے بھی صوفیاء کرام بزرگان دین ہیں تمام کو پیش کرتے ہیں قبول و منظور فرما ان پاک واسطوں کے تو پھر میرے آقا علیہ السلام
صاحب کے وسیلہ جلیلہ سے خصوص بالخصوص میرے اللہ تمام ذکر و اذکار کا ثواب میرے اللہ اپنے پیارے محبوب کے صدقے میرے نبی کے عاشق قادر بخت ٹھیکیدار مرحوم کو اس کا ثواب عطا فرما محمد فاروق بھٹی صاحب ان کو اس کا ثواب عطا فرما میرے اللہ جتنے بھی ہمارے اس محلے میں کئی رہنے والے تھے جو آج اس دنیا میں نہیں ہے میرے اللہ تمام کے دنیا سے جانے والوں کی بخشش کا سبب بنا میرے اللہ رانا محمد مختار صاحب کی اہلیہ کو بھی جنت الفردوس کے نالا مقام عطا فرما عبدالرزاق صاحب کی بھی اہلیہ کو جنت الفردوس کے نالا مقام عطا فرما میرے اللہ ہمارے محلے سے جتنے بھی دنیا سے چلے گئے ہیں میرے اللہ تمام کو جنت الفردوس کے نالا مقام عطا فرما میرے اللہ غلام علی ٹیپو صاحب کی والدہ کو بھی جنت الفردوس کے نالا مقام عطا فرما ان کے والد محترم کو بھی جنت عطا فرما میرے اللہ جتنے دوستوں نے مجھے دعا کے لیے کہا میرے اللہ تمام پہ اپنا کرم فرما میرے اللہ تمام پہ اپنی رحمتوں اپنی برکتوں کا نزول فرما میرے اللہ جتنے بھی اس محفل کی رونق بنے میرے اللہ آج یہ کوئی سیاسی محفل نہیں تیرے محبوب کے میلاد کی محفل ہے میرے اللہ جو بھی ان محفلوں میں آتا ہے وہ خالی نہیں لوٹتا میرے اللہ تمام کی خالی جھولیاں بھر دے کوئی بے اولاد ہے تو صالح اولاد دے بے روزگار ہے رزق حلال دے کاروبار کی وجہ سے پریشان ہے کاروبار میں برکت دے میرے اللہ خصوص بالخصوص رانا محمد اسکر کے کاروبار میں برکت عطا فرما میرے اللہ یہ عمرے کی سعادت کے لیے خیر خیریت سے تیرے محبوب کے شہر پہنچے میرے اللہ وہاں جائیں تو ہمیں بھی یاد رکھیں میرے اللہ اپنے پیارے محبوب کے صدقے محمد سہیل ظفر کو بھی میرے اللہ ان کے کاروبار کے اندر بھی برکتیں عطا فرما ان کی بھی ایک نیک سوچ ہے میرے اللہ اپنے محبوب کے صدقے ان کو اس کے اندر کامیابی عطا فرما میرے اللہ اپنے پیارے محبوب کے صدقے میرے والد محترم قاضی منظور احمد چشتی صاحب کو صحت والی زندگی عطا فرما میرے اللہ جتنے بھی سٹیج پہ بیٹھے ہیں ملک آسم امان صاحب رانا حفیظ صاحب اسلم رائی صاحب کشمکرم امان صاحب سائی محمد رفیق صاحب میرے اللہ ان کو میرے آقا علیہ الصلوۃ والسلام کے مسلک کی خدمت کرنے کی توفیق عطا فرما میرے اللہ ہر جوان کو اسی طرح میرے نبی سے محبت کرنے کی توفیق عطا فرما مولانا حبیب الرحمن سیالوی صاحب کا میرے مسلک پہ ہمیشہ سایہ قائم و دائم فرما میرے اللہ جتنے بھی سنا خان اس محفل میں بیٹھے ہیں تمام کی آوازوں میں برکتیں عطا فرما میری مائیں بہنیں جنہوں نے بھی گھروں کے اندر پردے میں بیٹھ کر اس محفل کو سنا میرے اللہ تمام کو آقا علیہ الصلوۃ والسلام کے روزے کی حاضری نصیب فرما جب آج رات آنکھ لگے تو تیرے محبوب کا دیدار نصیب ہو جائے میرے اللہ جب خاتمہ امام پہ ہو امام پہ دے موت مدینے کی گلی میں مدفن میرا محبوب کی گلیوں میں منا دے صلی اللہ تعالی علی حبیب محمد ہوئے گا اور اس تو بعد دعا ایک اعلان سلام تو پہلے سماعت فرما لو کہ 18 جنوری برود ہفتہ بعد نماز عشاء جامعہ مسجد صدیق اکبر بڑے مینار والی مسجد کے اندر محفل میلاد مصطفیٰ ہوئے گی جس کے اندر حضرت علامہ مولانا قمر ظہور ترابی صاحب خطاب فرمائیں گے اور حضرت علامہ مولانا عبد التواب صدیقی صاحب تمام احباب شرکت فرما کے ثواب عطا فرمائیں گے مصطفیٰ جانِ رحمتِ لاکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام چہرائے مصطفیٰ اصل قرآن ہے چہرائے مصطفیٰ اصل قرآن ہے عاشقوں کی تلاوت پہ لاکھوں سلام مصطفیٰ جانِ رحمتِ لاکھوں سلام شمعِ بزمِ ہدایت پہ لاکھوں سلام پیارا پیارا مدینہ دکھا دیجئے پیارا پیارا مدینہ دکھا دیجئے